هل سيحبس؟ لاول مرة بالعراق 19/9 مشاهير العرب ضد مشاهير العراق، والمباراة راح تكون على ملعب الشعب الدولي. دخوليه المباراة سعر رمزي، سعر التذكرة ب 2000 دينار، والارباح راح تروح المحاربين مرضى السرطان، الله يشافيهم ويعافيهم ان شاء الله. كونوا على الموعد 19/9، انتظر حضوركم للمباراة لمشاهدة مشهورك المفضل العراقي او العربي، بس ان شاء الله احنا نغلب. هل سيحبس انفاسنا رونالدو؟ هل سيحبس انفاس جماهير اسبانيا الموجودة في المدرجات والموجوده في كل المدن الاسبانية، هي الموجودة في بيوتها، ويحبس انفاسها رونالدو؟ رونالدو يستعد، البلدوزر العملاق رونالدو، بابا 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 بابا. عباس المهاجم مالتنا التاريخي، من تقول استاذ شنو الحركة الشهيرة مالتك؟ تعرفون هاي المال من الحركة؟ والكميه مال جمهور خير من الله، دسد يا ابو جلده.